السلام عليڪم دوستو سياري جي موسم اچي وئي آهي ۽ سيء هاڻي شروع ٿي ويا آهن انهن جي شروعات مڪمل ٿي چڪي آهي ۽ باقاعدي هاڻي هو سيء پوندا ۽ انهن سيئن کان بچاء جو اسانکي پوء ڪو بلو ڪرڻ گهرجي ۽ پاڻ احتياط ڪيون ۽ سيء کان بچاء ڪيون. اڄ آئون اوهان سان پنهنجي واين کي پڙهڻ جي سلسليوار وڊيو ۾ اوهان جي سامهون آيو آهيان. هي مون وٽ شاهه جو رسالو آهي جيڪو سائين غلام محمد شاهواڻي صاحب جي ترتيب ڏنل آهي. مان ان مان سر ڪوهياري هن رسالي جو سر نمبر ڏهون ۽ سر سسئيء جي سلسلي جو جيڪو سر آهي سو چوٿون يعني سر سسئيء جا جيڪي آهن يا سسئيء جي حوالي سان جيڪي سر آهن سي پنج آهن ۽ انهن پنجن جي سلسلي ۾ هيء سر جيڪو آهي سو چوٿون آهي. پهريون سر سر جيڪو سسئي آبري هيو، ٻيو سر معذوري هيو ۽ ٽيون سر ديسي هيو ۽ هينئر سر ڪوهياري پاڻ پڙهي رهيا آهيون. سر ڪوهياري جيڪو آهي سو سر سسئيء جو هڪڙو چوٿون ان جي سلسلي جو سر آهي. ان جي پهرين دا ان جا داستان جيڪي آهن اهي ڇهه آهن ۽ وايون جيڪي آهن سي ست آهن. ان جي پهرين داستان جي پهرين وائي آئون پڙهندس. مان اميد ٿو ڪيان توهان ان کي ٻڌندو ۽ پرجهندؤ. وائي آهي، گلا ڪام ڪري، لکيو تان نه ٽري. گلا ڪام ڪري، لکيو تان نه ٽري، ٻڙي جيڏيون منهنجي، وو شهر ڀنڀور ۾. گلا ڪام ڪري، لکيو تان نه ٽري. جو سينگار سرتين سو، جو سينگار سرتين سو مون ناهه ڳري، منهنجي، وو شهر ڀنڀور ۾. جهڙي تهڙي حال سين، جهڙي تهڙي حال سين، وڃان پير ڀري، منهنجي وو شهر ڀنڀور ۾. جنهن وڻ هيٺان هليا، سڄڻ سانگ ڪري، منهنجي وو شهر ڀنڀور ۾. لامون تنهن وڻ سنديون، لوڏيان لايان ڳري، منهنجي وو شهر ڀنڀور ۾. قضا جا ڪريم جي ڪنهن تان ڪين ٽري، منهنجي وو شهر ڀنڀور ۾. جيڪي لکيو لوهه ۾، پاڙيان تان نه پڙي، منهنجي وو شهر ڀنڀور ۾. اديون عبداللطيف چئي، قادر ڪرم ڪري، منهنجي وو شهر ڀنڀور ۾. گلا ڪام ڪري، لکيو تان نه ٽري، ٻڙي جيڏيون، منهنجي وو شهر ڀنڀور ۾. هي پهرين داستان جي پهرين وائي هئي ۽ ٻئي داستان جي هاڻي ٻي جيڪا وائي آهي اها اوهان جي آڏو مان پڙهان ٿو. آهيان جن سندي ڙي اڙي ميان. آهيان جن سندي ڙي اڙي ميان، مون کي تان سي نه ڇڏيندا هوتا. پهائينديس پنهونء کي آئون ڳچيء پائي گندي، مون کي تان سي نه ڇڏيندا هوتا. ويٺي آهيان واٽ تي، آهيان آسر وندي، مون کي تان سي نه ڇڏيندا هوتا. پرين پڄاڻان هتهين، پرين پڄاڻان هتهين، آئون رتي تان نه رهندي، مون کي تان سي نه ڇڏيندا هوتا. ڪرم ساڻ ڪريم جي، ڪرم ساڻ ڪريم جي، آئون پرينء ملندي، مون کي تان سي نه ڇڏيندا، هوتا آهيان جن سنديڙي، اڙي ميان، مون کي تان سي نه ڇڏيندا، هوتا. هاڻي ٽي داستان جي جيڪا سا ٽي وائي آهي، جيڪا اوهان جي آڏو آئون پڙهندس. مون کي نيندا ساڻ. مون کي نيندا ساڻ، ٻاروچا ٻاجهه پئي، الو الو، ڏيندا مون کي ڏکيء کي، الله لڳ اهڃاڻ، ٻاروچا ٻاجهه پئي. لا تقنطو من رحمت الله پرين چيو پاڻ، ٻاروچا ٻاجهه پئي. ان الله يغفر الذنوب جميعا سچو اي پرياڻ، ٻاروچا ٻاجهه پئي. اديون عبداللطيف چئي، اهڙو آهه اڳواڻ، ٻاروچا ٻاجهه پئي. مون کي نيندا ساڻ، ٻاروچا ٻاجهه پئي، الو الو مون کي نيندا ساڻ. هاڻ چوٿين داستان جي جيڪا چوٿين وائي آهي اها آئون پڙهندس. وائي آهي. ٻاروچي ساڻ ٻڙي اي جيڏيون، هيڪر ٿيان هيڪاندي. ٻاروچي ساڻ ٻڙي اي جيڏيون، هيڪر ٿيان هيڪاندي. چڙهي نه سگهان چوٽيين، يار بنا دل ماندي، هيڪر ٿيان هيڪاندي. پهچائج پنهونء کي، هيء پيا دڙي پانڌي، هيڪر ٿيان هيڪاندي. ڀينر هن ڀنڀور ۾، آئون ارادي آندي، هيڪر ٿيان هيڪاندي. پورهيت پنهونء ڄام جي، باندين جيئي باندي. پورهيت پنهون جام جي، باندين جي باندي، هيڪر ٿيان هيڪاندي، ڪرم ساڻ ڪريم جي، ڪيچي ٿينديم ڪانڌي، هيڪر ٿيان هيڪاندي، ٻاروچي ساڻ ٻڙي، اي جيڏيون هيڪر ٿيان هيڪاندي. پنجين داستان جي جيڪا وائي آهي، هاڻ اها مان اوهان جي آڏو پڙهندس. توڻي نين نه نين الو ميان آئون انهيء جي آهيان. توڻي نين نه نين الو ميان آئون انهيء جي آهيان. زورو هن ضعيف سين ڪامل ڪوهه ڪرين الو ميان آئون انهيء جي آهيان. جت پنهنجي جوء ۾ جانب مان جٽين الو ميان آئون انهيء جي آهيان. پڪ پدمنيان پڪ پدمنيان اڳري سرڪي مان نه سڃي، مان نه سڃي، الو ميان آئون انهيء جي آهيان. ٻانهي ٻروچا پنهنجي سڳر مان نه سڏين، الو ميان آئون انهيء جي آهيان. پيرين آن نه پڄڻي، ڪرهل هو نه جهلين، پهرين آئون نه پڄڻي، ڪر هل، هو نه جهلين، الو ميان آئون انهيء جي آهيان. اديون عبداللطيف چئي، نينهن نڀايو نين، الو ميان آئون انهيء جي آهيان. توڻي نين نه نين، الو ميان آئون انهيء جي آهيان. هاڻ ڇهون داستان جيڪو آخري داستان آهي، انهي جون ٻه وايون آهن، جيڪي آئون اوهان جي آڏو پڙهندس. زاري سا زاري، الو ڀلو ڪوهياري ساڻ. زاري سا زاري، الو ڀلو ڪوهياري ساڻ. آئون جا ڪنديس زاري، ڪين جيئندس جيڏيون. سور پريان جي آئون ماري، آئون جا ڪنديس زاري. اٺ گنگائي هليا، اٺ گنگائي هليا، بوتا هيئڙن باري، آئون جا ڪنديس زاري، ڪري ڪوهيارو هليو، مون سين قيامت ڪاري، آئون جا ڪنديس زاري، مان ور من، مان ور من، وچ ۾ اولاڻي آري، آئون جا ڪنديس زاري، هندوئن، هندوئن جيئن هولي ڪري، مون ڌوڙ مٿي تان واري. هندوئن جيئن هولي ڪري، مون ڌوڙ مٿي تان واري. آئون جا ڪندس زاري، لالن لڳ لطيف چئي، واجهائي ٿي ويچاري. آئون جا ڪنديس زاري، زاري سا زاري، الو ڀلو ڪوهياري ساڻ، آئون جا ڪنديس زاري. هن ئي داستان جي ٻي وائي آهي، اها آئون پڙهندس. ٻي وائي، جنهن جي آهيان ڏونگر ڏوري، تنهن ڪوهياري کي ڪهل پئي. جنهن جي آهيان ڏونگر ڏوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. آئون تنهن گهوري گهوٽ جي ماڙهو چونم ڀوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. نهو نماڻي، نهو نماڻي پاڻ سين، ڇپر ڇڏيو م ڇوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. روئي رڱينديس رت سين، ساڻ چؤاڪن چوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. اديون آريچن جو، لهه لڳو مون لوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. ڪشي ڪان ڪمان مان، لائي ويئڙا لوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. نالائق ساڻ لطيف چئي، قادر ڪرم ڪندوڙي، تنهن ڪوهياري کي ڪهل پوي. جنهن جي آهيان ڏونگر ڏوري، تنهن ڪوهياري کي ڪهل پوي. هي داستان هو ڏهون سر سسيء جو ۽ سر سسيء جو جيڪو ڪوهياري داستان هو ڏهون ۽ انهي سسيء جي سلسلي جو وري چوٿون داستان هو ۽ ان جو اڃا سر هڪڙو رهي ٿو ان سلسلي جو ۽ انشاء الله ايندڙ وڊيو ۾ پاڻ پڙهنداسين. مون کي اميد آهي ته توهان هيء وڊيو ٻڌندا، ڏسندا ۽ ورهائيندا دوستن تائين پهچائيندا. توهان سڀني جي مهرباني.